آہدے ہو بھئی اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی ہے نا، ودھا تے تھئی ہو نہیں۔ ہݨ ایندا کیا کریجے؟ مطلب او کہ بچہ تاں ودھا ہی۔ اوئے میں کہ میں تاں ایویں کہیں دی ڳالھ سݨے نا۔ دعا کرو یار، اللہ ساریاں کوں صحت ݙیوے۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ روز قیامت میلے تھیسن سڄݨو، ہݨ کرلاوو نا۔ روز قیامت میلے تھیسن سڄݨو، ہݨ کرلاوو نا۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ منی وینداں حکم الٰہی، منی وینداں حکم الٰہی، ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر، ایہو کجھ میں سمجھائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے، آس ایہا ہک لائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا پیا مکلیندا ہے، بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خواہش قبیلہ آخری منزل قبر تئیں پچویندا ہے۔ خواہش قبیلہ آخری منزل قبر تئیں پچویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے۔ میت نوں دفنائی ویندا، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی ویندا۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ اللہ عزت ݙیندے علم آلیں کوں۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ جیڑھا بندہ ایمان آنݨ دے بعد علم نال محبت چا کرے، علم پڑھݨ تے پڑھاوݨ نال پیار چا کرے، علم سکھݨ تے سکھاوݨ دی عادت چا بݨاوے، اللہ رتبے ودھا ݙیندا رہندے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال۔